رژن ءِ سرچمگ ءِ بیل ءُ باسکاں وش ءُ وشدل بات ئے۔ یک روچے من ناکو امیتان جست کت کہ تو بتل ءُ لبز ءُ گالاں، کسواں، راجدپتر ءُ دود ربیدگ ءَ جوانی ءَ سرپد ئے، من ءَ یک بتلی ءِ پژدر ءَ آئی ءِ بزانت بکن بگوش، گوں آئی ءِ مانا ءَ بگوش۔ گوشتی، بگوش باریں چی بتل چی انت؟ من گوشت، بتل اش انت کہ عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں۔ ایشی ءِ بزانت چی انت ناکو امیتان؟ ناکو امیتان ءَ وتی دود ءِ پدا من ءَ چو چارت، روک ءَ روک چارتی ءُ یک سارتیں آہے کشتی ءُ گوشتی، اے بزانت، اے بتل ءِ بزانت ہمیش انت کہ بزاں عجب شر انت تئی سواس پیشیں۔ سک ڈولداراں، اے تئی سواس کہ ترا پادایاں، بلے سرا جہل کن وتا گیشیں۔ بچار اے سواساں گوں تو دگہ جاگہے ماڑے یا کڈے تئی راہ ءَ مئے، او دگہ مشکلے ءُ جنجالے تئی ڈنگرے چاتے تئی راہ ءَ اگاں بیائے، گڑا وتا گیشیں۔ ایشی ءِ ظاہری بزانتے، بلے پژدر ءِ بزانت، بزاں انچو کہ دنیا شپاد بیتا تو دنیا ءَ سواس پادا داتا، مرچی دنیا ءَ ہرچ دیمروی کتا، دنیا باید تئی منتوار بہ بی کہ تو سواس گوپتگ ءُ آئی ءَ ہمدا چہ ہیل گپتگ کہ سواس پادا کنگ لوٹی۔ ہمے دابا تو وترا گیشینتا، پہ وتا یک جتائیں دود ربیدگ ءُ نامے کٹتا، گڑا ترا دگہ بازیں چیز وتی ہستاں کہ آہانی ارزشت ءَ بزان۔ عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں۔ بزاں ترا سرڈگار ءُ سرزمینے ہستیں۔ اگاں دگرانی ملک، دگرانی ہرچ ہند ءُ دمگے کہ ڈولدار انت ءُ براہدار انت، گڑا آہاں ہمے براہداری وت وتی ملک براہدار کتگ ءُ اڈ کتگ ءُ ڈولدار کتگ۔ ءُ تو وتیگا بکن، عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں، وتا پجہ بیار۔ تو جتائیں ہند ءُ دمگ ءُ سرزمین ءُ سرڈگاری ءِ واہند ئے۔ ءُ دومی ایشی کہ وت ترا زبانے ہا، وتی زبان ءَ دوست بدار، وتی زبان ءَ وانگ ءُ نبشتگ ءَ ہیل بگر۔ دگرانی گپ ءَ ہیل گرگ ءَ تو وژنام نہ بئے، ترا کس وژنامی ءِ تاج ءَ سرا نہ دا۔ ہاں، اگاں تو وتی دیم ءَ برت، دیمروی دا، زو، او ترا ہر کس گوشی کہ تو جوانیں کارے کت وتی راج ءُ وتی زبان ءِ واسطہ۔ بلے کہ تو نہ کو، گڑا عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں، وتیگا دوست دار، وتیگا بزیر، وتیگا ارزشت ءَ بزان۔ ہمے دابا تئی نام انت، بلوچی نام انت، شہد ءُ شیرکنیں بلوچی نام۔ دگہ راجانی نام دگہ راجانیگاں، ہرچ راج ءَ وتا نام ہا، ہرچ راج چہ وتی نام ءَ زانگ بی، تو ہوں وتی نام ءَ چہ زانگ بئے۔ تو دگرانی نام ءَ مزیر۔ عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں، تو بلوچی ئے۔ ترا سرڈگارے ہا، ترا زبانے ہا، ترا دود ربیدگ ہا، ترا سیاہگ ہا، ترا راجدپتر ہا، ترا دود ربیدگ ہا، ترا چاچ ءُ بتل ءُ شئیر ءُ لچہ ءُ کسہ ہستیں۔ ترا روایات ہستاں۔ اے درستیں چیزاں ڈالچار مکن، عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں۔ تو بلوچی ئے۔ نی انچو زبان ترا ہا، انچو ترا راج ہا، دود ربیدگ ہا، سیاہگ ءُ راست نویسگ ہا، ہمے دابا ترا وتا نام ہا، ترا بتل ہا، ترا چاچ ہا، ترا کسہ ہا۔ تو سرجمیں دنیا ءِ ہما مڈی کہ آدگہ راجاں ہستاں وتی منینگ ءِ واسطہ، ترا بلکیں شرتریں دروشمی ءَ ہستاں، بلے تو آنی ارزشت ءَ نہ زان ئے، گڑا اے میار دگرے نہ۔ عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں، وتیگاں دوست بدار، وتیگاں بزیر، وتیگاں ارزشت بدے، گڑا دنیا ترا ارزشت داں، ترا عزت داں۔ عجب شر انت تئی سواس پیشیں، سرا جہل کن وتا گیشیں۔ ہست ءُ سلامت بات۔